السلام عليڪم جي ته ناظرين ٿڪا نيوز سان گڏو گڏ آئون آهيان خدو ٿڪائي. جيئن ته اسان هن وقت ڇٽيهاڙي پراڻي پل تي بيٺل آهيون ۽ حڪومت هڪڙو نئون اعلان ڪري ڇڏيو آهي ته ڇٽيهاڙي پراڻي پل تي ايئرپورٽ ٺاهڻ جو حڪومت اعلان ڪري ڇڏيو آهي ۽ ايئرپورٽ ٺهڻ کان پوء چوهڙ، سجاول، ٺتو، گجو، گاڙو، ڪراچي ماڻهو سڀ هوائي جهاز ۾ ايندا ويندا ۽ اچو ته هتي جي بيٺل ماڻهن کان پڇون ته انهن جو ڇا چوڻ آهي. ادا السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. ادا اهو حڪومت اعلان ڪيو ته ٺٽي واري پراڻي پل تي ايئرپورٽ ٺاهڻ معنی جيڪو سو اعلان ڪيو ان ۾ توهان کي ڪيئن ٿو لڳي ڀلا؟ ايئرپورٽ؟ ها. نه پوء ته پاڻ سٺي ڳالهه آهي ايمانداري گاڏين کان بچي پونداسين. اڇا. ها. معنی توهان ان ۾ خوش آهيو؟ ها بلڪل خوش آهيون يار هڪڙي ڳالهه ۾ جيڪو ڌپ به ٿئي ٿو يار. ڪهڙو ڪهڙو؟ اي ڪي ڪي ٽيم تي نه جاذي يا پر ڪم ڇڏي ڏي پوء ماڻهو ويڙهاڪيو هيٺ رکيو هجي. اي اهو ڪونه اهو ڪهڙي تي ڪونه نه چٺي ڏي ڇڏ نه ڌت وري جهاز ڪهڙي نه چٺي تي لهي وڃي. ڇٺي تي ماڻهو لهي پوء واجو ٿيندو ٿي ويو. آئون ته چوان ٿو ڀلي پوء ائين ٿئي سٺي ڳالهه آهي يار ڪرايا مھانگا ٿي ويا هجن. جي جي ادا ناظرين ۽ کٽياري پل تي ايئرپورٽ ٺهڻ جو ٻڌڻ ٻڌي. ۽ حقيقت آهي هي ٺهندو وري الائي ڪڏهن. بس هي انشاء الله ٻه ٽي ڏينهن ۾ معنيٰ ڪم شروع ٿيڻ وارو آهي ۽ توهان جي لاء هڪڙي وڏي خوشخبري آهي توهان معنيٰ جيڏا به کپي تيڏا وڃي سگهو ٿا سو به هوائي جهاز ۾. ها هوائي جهاز ۾. هو هو واقعي ۾ حقيقت. استاد اهي ماڻهو ٻارن ٻچن سان هوائي جهاز ۾ چڙهندو يا ڇڙو؟ بلڪل بلڪل ٻارن سان. ها ها واهه الاهي مهرباني آهي هينئر جيڪو آهي نه سسٽم جيڪو ته هڪڙي ماڻهو سان پنج پنج ٻچا هوندا آهن گڏ. ها نه اهو پاڻ جاتي واري ڪيٽي آهي نه ٽڪيٽ معنيٰ اتان ملندي. اڇا اهي ٽڪيٽ وري اتان ڪيٽي مان ڪٽارائي. اتان ڪيٽي مان ملندي. صحيح صحيح. ٺيڪ آهي ادا توهان. استاد مون وري ٻي ڳالهه به ٻڌي چون ٿا جانا آهي نه جانا ان وٽ به ٽڪيٽ ڪٽارائيندو ماڻهو ها. ڪهڙي جانا؟ هي ٽڪيٽ واري دفتر جيڪو ته اتي لڳو پيو نه. بابا نه ان جي ٽڪيٽ توهان کي جاتي جي ڪيٽي مان ملندي. جاتي جي ڪيٽي مان ملندي. ها. ٻيو ڪهڙي جڳهه تي آستان ٻيا ٽيا هجن خبر ماڻهو کي پئي نه. ۽ ٻيو بس ڪو به ڪونهي ۽ انشاء الله ٻه ٽي ڏينهن ۾ ايئرپورٽ ٺهي ويندي توهان ڀلي هوائي جهازن ۾ گهمندا ڦرندا چوهڙ وڃو گجو وڃو گاڙو وڃو ڪراچي وڃو جيڏا کپن تيڏا من توهان کي انشاء الله هوائي جهاز ۾ ايندا ويندا ٺيڪ آهي. واه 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 ڀلو ڪم آهي ادي آئون هاڻ ڪوشش ڪريان ٿو وڃڻ جي ها. چلو ٺيڪ آهي ڀلي توهان وڃي سگهو ٿا ادا هن جا توهان ٻول ٻڌا هن ادا کي ايئرپورٽ باقاعده ٺهندو يا مڙئي مذاق پيو ڪرين. بلڪل ٺهندو توهان ڀلي وڃي سگهو ٿا. ٺيڪ آ. ٺيڪ آ اچو ته هڪڙو ٻيو شخص به ٿا ان کان پڇون. ادا السلام عليڪم. وعليڪم السلام. ادا اهو ٺٽياري پل تي حڪومت اهي ٺٽياري جيڪا پراڻي پل آ جي جي. ان تي حڪومت هڪڙو ايئرپورٽ ٺاهڻ جو اعلان ڪري ڇڏيو آ ان ۾ توهان کي خوشي آهي يا توهان کي ڪيئن ٿو لڳي؟ هي ته خوشي جي ڳالهه آ جي اسان اچون ٿا جاتي کان ڪراچي وڃون ٿا ته 5 ڪلاڪ لڳندا هتان جي ڪراچي اسان کي پري آ هتان جاتي کان جي هتان اينداسين ته 2 ڪلاڪ ۾ پڄي وينداسين هي ته خوشي جي ڳالهه آ. خوشي جي ڳالهه آهي نه ۽ توهان کي انشاء الله هتان کان ڪراچي اڌ ڪلاڪ ۾ هوائي جهاز استاد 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 ڳالهه ٻڌ مون چيو يار هي جيڪو ايئرپورٽ ٺهي پيو نه هن مان بدين جي گاڏي ملندي نه بدين جي مطلب ته جهاز بدين جو ملندو. بابا بلڪل بدين جو ملندو ڪراچي جو ملندو چوهڙ جو ملندو جاتي جو ملندو. مون چيو آئون رڳو پڇانس. توهان ڀلي وڃي سگهو ٿا. ها ادا پوء ٻيو ۽ اڇا ان مان توهان ٻيو ڇا محسوس ڪريو ٿا؟ هي ته تمام سٺي ڳالهه آهي جي ايئرپورٽ ٺهي ويو ته ٺٽي ۾ ته تمام بهترين ڳالهه آهي بدين سجاول گارو گجو سڀني کي سهولت ٿيندي اسان کي به سهولت ٿيندي هتان ته ويجهو ٿيندو 2 ڪلاڪ هوڏانهن 5 ڪلاڪ ذليل ٿيندا. استاد استاد ٽنڊو محمد خان ٽنڊو محمد خان جي. پهرين بدين جي ڳالهه پئي ڪئي هينئر وري ٽنڊو محمد خان بابا هت ته توهان جو انٽرويو ٿي ويو توهان ڀلي وڃي سگهو ٿا. توهان وڃو. ادا هن جا توهان ٻول ٻڌا هن ادا کي ڪوشش اها اچو ته ڪنهن ٻئي شخص کان پڇون ته هتي ايئرپورٽ ٺهڻ جي توهان کي خوشي آهي يا غم آهي اچو. ادا السلام عليڪم. وعليڪم السلام. ادا اهو ٺٽي واري پراڻي پل تي حڪومت هڪڙي ايئرپورٽ ٺاهڻ جو اعلان ڪيو آهي ان ۾ توهان کي ڇا ٿو لڳي ڀلا؟ بابا ڏاڍي ڀلي ڳالهه آهي اينداسين پوء اسان ڪراچي وينداسين ڪراچي ويندي جهاز. بابا بلڪل هتان ڪراچي به جهاز ويندو، گجو ويندو، بدين، ٽنڊو محمد خان، حيدرآباد، جاتي، جاتي، ڪيٽي معنيٰ جيڏانهن آيو تيڏانهن ويندو. پوء بابا پوء ان ۾ ماڻهو چڙهندو ڪيئن جهاز ۾؟ استاد استاد ڳالهه ٻڌ. اري بابا توهان ڇو ڀلا اسان جو نيوز. نه مان پڇي ماڻهو پڪ ته ڪري يار ڪي ٽيم تي ماڻهو ڪيڏانهن ويندو ڪي ٽيم تي ڪيڏانهن ويندو استاد گولاڙچي به ويندو نه. ها گولاڙچي بولاڙچي بابا جيڏانهن کپن تيڏانهن معنيٰ تون وڃ بس. پنهنجو هي جيڪو ڪراچي ۾ ڪو لاسي ڳوٺ آهي، لاسي ڳوٺ. اهو لاسي ڳوٺ مون کي پاڻ خبر ڪونهي، خبر ڪٿي آهي؟ هي لاسي ڳوٺ ۾ ڪونهي ڪا ماڻهو سڀ رهندا آهن، ماڻهو لاسي ڳوٺ ۾. ها لاسي ڳوٺ ڪراچي ويندو نه؟ ها بس ڪراچي کان پري توهان ڀلي رڪشي ۾ وڃي سگهو ٿا، ٺيڪ آهي. توهان هاڻ ڀلي وڃي سگهو ٿا، مهرباني توهان سائين جان ڇڏيو، توهان گڏي پئي آيو. ادا ٻيو توهان کي ڪيئن ڪهڙي خوشي محسوس ٿئي ٿي؟ بابا هي جهاز ته مٿي ويندو، اسان چڙهنداسين ڪيئن؟ بابا بلڪل جهاز هتي ايئرپورٽ هوندي ته توهان کي هتان ئي چڙهڻو پوندو، هتان چڙهي پوء هوائي جهاز مٿي ويندو. پوء ڪيئن ۾ اسان چڙهي ئي ڪونه سگهنداسين. بابا انشاء الله توهان چڙهي ويندا، توهان جي سڻائي ٿي ويندي، توهان ڀلي وڃي سگهو ٿا. ڪئميرا مين سان گڏوگڏ آئون آهيان خدو ٿڪائي، خدو ٿڪائي کي اجازت ڏيندا، وري ڪنهن ٻئي موضوع تي ملنداسين، تيستائين خدا حافظ ۽ ڏسندا رهو اسان جو ايس ايس نفيس چينل صرف يوٽيوب ۽ فيس بڪ تي. خدا حافظ.